السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران رمضانی، تساں سارے یوٹیوب چینل تے رہندے وے داجلی منڈا۔ تے اڄ کریندے پئے ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے شروع۔ تے اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ تھیوݨ والی ہے، ویڈیو کوں سارا ݙیکھسو اور ویڈیو کوں مکمل واچ۔ تے خمیسہ خان کٹھے اس ٹائم بیٹھے تھے، ٹھیک ہے نا، اساں کہ اڄ ویڈیو بݨوا گھن۔ اڄ ویسے تے ویڈیو بݨاوݨ دا موڈ ہے تو کوئی نہ، ٹھیک ہے نا، ہݨ تقریباً ویڈیو شروع کرݨا پیا سال چرکیں، ٹھیک ہے نا۔ دعا کرو کہ اڄ ویڈیو مکمل تھی ونڄے۔ خمیسہ خان دا موڈ ہی کائنی، میݙا موڈ وی کائنی، اساں کہ ویڈیو نہیں بݨدے۔ باقی سنگت دعا کرو ویڈیو مکمل تھی ونڄے، باقی ملدے پئے ہیں۔ السلام علیکم، کیا حال احوال پیارے بھائی؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ دا اللہ خوش رکھی، خیر ہوئی، حیاتی ہوئی، بالکل ٹھیک ہوں الحمدللہ۔ اللہ کرسی انشاءاللہ تساں ساݙا چینل سݨسو، تہاکوں پسند وی آوسی۔ انشاءاللہ ضرور۔ نال اساں اڄ ایویں کم گزران رہ ڳئے ہیں، منڈی تے ڳئے ہیں، اتھے جانور خرید کرݨے او کیتے سے۔ اچھا۔ ایویں چکر مکر لیندے تے اساں ایویں بس 2، 3 وڄے واپس ہیں۔ اچھا۔ جی ہاں، جی ہاں، اساں ہی ٹائم ایویں چکر چکر لائی دے فصلات دے۔ جا سنگت ݙیہدے پئے خمیسہ خان کوں آکھیساں کہ اڄ ویڈیو بݨوا گھن۔ تو اڄ دی ویڈیو بݨاوݨ دا بالکل ہی موڈ کائنا، تہاکوں پتہ کہ اڄ لیٹ ویڈیو سٹارٹ کیتی تے اوں بعد خمیسہ خان وی آ ہوئیں کوئی بٹن کپا لان تے او وی ڳئے پئے ہیں تے میں کہ اڄ ویڈیو نہیں سے بݨاوے، ٹھیک ہے نا۔ ولا اے میں کہ شروع کر جانداں کہ پوری تھی ویندی کہ اڄ دی ویڈیو اتنا دلچسپ کائنا، انٹرسٹنگ کائنا، اساں کہ ایویں بٹاں گپاں سنگت نال لا گھنوں، ٹھیک ہے نا، مونجھ نہ رہ ونڄے سنگت۔ اور ایویں بٹاں گپاں لیندے رہ ونڄوں، انشاءاللہ تہاکوں اچھے ولاگ ݙیسوں، جݙاں فری تھی ویسوں، انشاءاللہ تہاکوں اچھیاں ویڈیو ملسن۔ باقی سنگت ایویں محبتاں ونڈیندے رہسو، باقی سنگت لو you تھی ڳئے، انشاءاللہ اچھے ولاگ ݙیسوں۔ تے اڄ دی ویڈیو اتنا چنڳی کائنی، ٹھیک نا، اتنا زیادہ وی کائنی، اساں جتنا ویڈیو بݨائی ہے مکمل ݙیکھسو اور واچ کریسو۔ باقی سنگت تمام دوستاں سے گزارش ہے میرے چینل کوں سبسکرائب کریسن اور لائک کریسن، سوہݨے سوہݨے کمنٹ کریسن، ایویں محبتاں ونڈیندے رہ ونڄو۔ لو you تھی ڳیا۔ باقی اڄ دی امید کراں کہ تمام دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے ساݙے چینل کوں آن تے سبسکرائب کر گھنسو تے انشاءاللہ تہاکوں نیکسٹ ویڈیو وچ ملدے پئے ہیں سویرے۔ اللہ حافظ۔